السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، والصلاة والسلام على أشرف المرسلين. اليوم حصة مميزة على السبورة أقوم فيها بمراجعة عامة بالنسبة للغة العربية وكذلك une révision générale en français. Donc qu'est-ce qu'on va faire؟ راح نقراو على le texte والنص. Le texte هو un petit paragraphe ou bien un paragraphe. نقول عليه بالعربية هو النص. إذن النص يتكون من عدة جمل، يعني عندنا عدة جمل. أوكي. كذلك بالنسبة للفرنسية le texte il est constitué de plusieurs phrases. إذن de plusieurs phrases. D'accord? C'est-à-dire, donc en français, quand on dit un petit texte ou bien un paragraphe, ou bien une histoire, نقراو des phrases correctes et simples. Par exemple, il était une fois une fille s'appelait Blanche-Neige, par exemple. ونحكيو القصة. Elle habitait dans un grand château, etc. etc. كذلك بالنسبة للنص باللغة العربية. إذن عندما نقرأ نص مثلا كان عصفور فوق الشجرة وجاءه مثلا ثعلب وأراد أكله، وهكذا ننهي النص مثلا فقط. إذن لذلك نعطي لكم هنا la base d'écrire un texte ou bien un paragraphe bien une production كذلك بالنسبة للنص في اللغة العربية والوضعية الإدماجية. إذن في النص نلقى عدة جمل. في الفرنسي le texte نلقاو plusieurs phrases. donc بالنسبة للغة العربية الجملة تتكون من عدة كلمات. إذا نعطي مثلا جملة أكل الطفل تفاحة. إذن هذه جملة يعني مفيدة. أكل الطفل تفاحة. تتكون هذه الجملة من فعل وفاعل ومفعول به. إذا نجد دائما فعل، هنا فاعل، هنا مفعول به. قد تكون هنا في مكان المفعول به جار ومجرور أو حال أو صفة وموصوف إلى آخره، يعني الجملة قد تتغير. كذلك بالنسبة للفراز في الفرنسي نعطي un exemple. Le maître explique la leçon. في اللغة الفرنسية نقسم la phrase en deux groupes، يعني le groupe nominal sujet هذا وهذا c'est le groupe verbal يتكون من le verbe et le complément du verbe. Le complément du verbe خليه الدرس واحد آخر باسكو le complément du verbe قادر يكون direct قادر يكون indirect وهكذا. إذا هنا راح نعطيكم بصفة عامة فقط. دونك نفس الشيء هنا في اللغة العربية pour dire une phrase correcte. حتى الإنسان كي يحب يتكلم لازم يقول une phrase correcte. Le maître explique la leçon تتكون من فعل وفاعل وكذلك مفعول به. المفعول به يعني الكومبليمون. دونك بالنسبة للغة العربية قلنا مثلا أكل الطفل تفاح. إذا عندنا قلنا هنا الفعل وهذا فاعل وهذا مفعول به. داكوغ. دونك دائما في الجملة نلقاو الفعل والفعل والمفعول به سواء في العربية أو في الفرنسية. إذا بالنسبة للغة العربية عندنا هناك 3 أفعال، يعني فعل ماضي، فعل مضارع وفعل أمر. أوكي. إذا بالنسبة للجملة في اللغة العربية عندنا
فعل ماضي، فعل مضارع وفعل أمر. داكور. أما بالنسبة للفرنسية هنا لو فيرب عندنا لو باسي يعني لو باسي كومبوزي، عندنا لو بريزون وعندنا لو فوتور، يعني نفس الشيء. المهم الجملة تكون مفهومة سواء في الماضي ولا في الحاضر ولا في المستقبل. دونك بور بارلي لازم نكونوا نعرفوا بلي راح نقولوا جملة في الحاضر أو في المستقبل باش نقدروا كونجوغيوها. بالنسبة للسوجي هنا، السوجي في لافراز، هنا السوجي في لافراز قادر يكون ان نون كومون. لو ماتر هذا اللي كونستيتوي دان ارتيكل، هذا نسميوه ان ارتيكل او بيان ان ديتيرمينون، وهذا نسميوه ان نون اسم. لو ماتر عندنا لو ماتر هذا سي ان سوجي، لو سوجي اللي كونستيتوي دان ارتيكل، هذا يسميه ارتيكل او بيان ديتيرمينون بلس ان نون. دونك هنا في المثل هذا عندنا ان ارتيكل بلس ان نون هو لو سوجي. لو سوجي قادر يكون ايضا ان نون بروبر، ان نون بروبر كيما باغ اكزومبل نقولوا كريم، فاطمه. كذلك بالنسبه للفيل مثلا نقولوا اوران، نقولوا انابا، انجي. ولكن هنا في لي نون بروبر لازم تكون لا لتر الاولى دائما نكتبوها ماجيسكول. اوكي، هذا بالنسبه للسوجي. وكاينه التروازيام شوز اللي لازم تكتب في السوجي هو لي برونون بيرسونيل اللي هما il يعني الضمائر il. داكور، نبداوها من جو، tu, il, elle, nous, vous, le pluriel il ou elle au pluriel. داكور. اذا هذا بالنسبه للسوجي. اما بالنسبه للفيرب هنا، للفيرب نروحوا للفيرب الان. الفيرب عندنا le passé composé، بعد يجي le présent وبعد يجي le futur. هذه لازم تعلموها. Donc في le présent عندنا premier groupe. Le premier groupe il se termine par ER. Le verbe se termine par ER. هنا باش نعطيك المعلومة sauf le verbe aller. Parce que le verbe aller يدخل في le troisième groupe ولكن يكمل يفض بالER. Deuxième groupe قلنا يفض بالIR. Comme le verbe finir, puis écrire, offrir, choisir, etc. وعطيتكم une règle générale. قلت لكم باللي اللي ما يدخلش في البروميي جروب ولا في الدوزيام جروب نحطوهم الكل في التروازيام جروب. Comme par exemple prendre, entendre, voir, etc. Donc la terminaison du premier groupe عندهم نفس la terminaison اللي هي E, ES, E, ONS, EZ et enfin ENT. C'est la terminaison dans la conjugaison des verbes qui se terminent par ER, c'est-à-dire au premier groupe. Comme le verbe par exemple parler. On dit je parle, tu parles, la terminaison. Il ou elle parle, eux, nous parlons, vous parlez et il parle à la fin ENT. Ok? La terminaison du deuxième groupe, comme le verbe finir, on dit IS, IS, IT. Puis I2S, ONS, on va I2S, EZ, et enfin I2S, ENT. Donc, on dit je finis, faute IS, tu finis, faute IS, il finit, faute IT, nous finissons, I2S, ONS, vous finissez, I2S, EZ, et enfin, vous, il ou elle au pluriel finissent, I2S, ENT. C'est la terminaison dans les verbes qui se terminent par IR. Donc, maintenant, dans le présent, je parle toujours le présent. Ok? Donc, dans le troisième groupe, le troisième groupe, أول حاجة نبداو باللي auxiliaires avoir et être. هادوما لازم تعلموا باللي l'auxiliaire avoir et l'auxiliaire être ce sont des verbes du troisième groupe.
اوكي باسكو لا كونجوغيزون تاعهم واش نقولو جي tu as il a nous avons vous avez ils ou elles ont والauxiliaire être نقولو je suis tu es il est etc. حتى nous sommes vous êtes ils sont ils ou elles sont. دونك هادو مثلا داخله في troisième groupe و entre temps نخدمو بهم في le passé composé c'est-à-dire يدخلوا في مع le passé composé هادوما les deux auxiliaires être et avoir. دونك المجموعة تاع تاع بالنسبة للأفعال عندنا le verbe voir le verbe prendre. On a des exemples, le verbe aller, aller, la conjugaison théon, goulou, je vis, tu vas, il va, nous allons, vous allez et ou elle au pluriel vont. Donc le verbe voir fait le présent, goulou, je vois, tu vois, il voit, nous voyons, vous voyez, il voit. Et un dit à la fin. Le verbe prendre au présent, goulou, je prends, tu prends, il prend, nous prenons, vous prenez et ils prennent. Donc, هنا باش نلاحظوا باللي في التروازيام جروب لا كونجوغيزون دي فيرب تختلف من فعل إلى فعل. هذا بالنسبة للبريزون. نروح الآن للعربية. الجملة في العربية. إذا الجملة في العربية عطيناها قلنا أكل الطفل تفاحة. إذا ماذا نلاحظ هنا؟ نلاحظ أن هذه الجملة تبدأ بفعل. عندنا هناك جملة تبدأ باسم. واش نقولوا؟ نقولوا الشمس مشرقة. إذا هذه جملة اسمية. إذا نقولوا هذه جملة تعتبر فعلية وهذه جملة تعتبر اسمية لأنها تبدأ باسم. إذا هناك نوعين من الجملة في اللغة العربية، جملة تبدأ بفعل وجملة تبدأ باسم. الجملة الفعلية والجملة الاسمية. في الجملة الاسمية في الغالب نلقاوها مبتدأ وخبر. الأول يجي مبتدأ مرفوع والثاني يجي خبر مرفوع أيضا. دائما المبتدأ يكون معرف والخبر يكون نكرة في زوج مرفوعين. إذا نقول مبتدأ اسم مبتدأ مرفوع وخبر مرفوع بالضمة الظاهرة على آخره. إذا بالنسبة للاسم هنا قادر يكون اسم يعني شيء، اسم إنسان، اسم حيوان، أو اسم من أسماء الإشارة. مثلا هذا كتاب، هذه لوحة. نفس الشيء هذا وهذه يعتبر اسم. عند الإعراب نقول هذا أو هذه اسم إشارة، اسم إشارة في محل رفع مبتدأ. إذا قد تكون هنا في المبتدأ أو في الجملة الاسمية نقول مثلا شمس اليوم حارة. إذا قد نجد في الجملة الاسمية هنا شمس اليوم حارة. إذا شمس هي اسم أو مبتدأ مرفوع في محل بضمة ظاهرة على آخره. قلنا لازم تكون معرفة. إذا المعرفة مش تجي هنا، تجي هي مضاف. باش نعرفوها لازم تلنا مضاف إليه. مضاف إليه دائما يجي مجرور. إذا شمس اليوم، شمس مبتدا مرفوع بالضمة الظاهرة على آخره وهو مضاف. اليوم مضاف إليه مجرور بالكسرة الظاهرة على آخره. وحارة طبعا خبر مرفوع بالضمة الظاهرة على آخره. هنا أيضا في الجملة الاسمية قادر تدخل عليها أخوات كان، يعني كان وأخواتها، وكاين إن وأخواتها. يعني تدخل كيف عندما تدخل على الجملة الاسمية كان
واش نقولوا هنا؟ كان يكون. كي نتفكروا كان يكون، اذا عندنا يكون نتفكروا فقط الضمه، لان كان عندما تدخل على الجمله الاسميه ترفع المبتدا ويسمى اسمها وتنصب خبرها. هذا بالنسبه لكان واخواتها. اما ان واخواتها فالعكس، عندما نحفظ كان واخواتها نتفكروا بلي ان تكون عكسية. إن عندما تدخل الجملة الاسمية تنصب اسمها وترفع خبرها. نروح الآن للجملة الفرنسية لنعرف l'adjectif qualificatif، يعني الصفة في الجملة الفرنسية. نروح الآن للجملة الفرنسية. par exemple عندنا le petit garçon est malade مثلا، ou bien il est chez sa grand-mère. il est malade. donc هنا باش نلاحظوا عندنا groupe nominal sujet. دائما لو groupe verbal يبدا من لو verbe. عندي هنا لو verbe اللي يجي وراه الكل سي لو groupe verbal. اوكي، هذا سي لو groupe nominal sujet. le groupe nominal sujet يتكون من plusieurs mots. le petit garçon هنا عطاونا صفة الطفل، يعني l'adjectif qualificatif باللي لو garçon هو هذا il est petit صغير. إذا هذا نسميوه adjectif qualificatif، يعني صفة الطفل. صفة الطفل هي صغير. نجدها في الجروب نومينال سوجي كما نقدر نلقاوها في لو كومبليمون دو فيرب. par exemple نعطيكم un autre exemple. un exemple عندنا il a acheté في الباسي كومبوزي هنا un vélo comment rouge. donc voici le groupe nominal sujet. يحبس حتى le verbe، وهذا ici le verbe passé composé، وهذا c'est le complément du verbe. le complément du verbe est constitué de plusieurs mots. عندنا هنا un nom un vélo plus un adjectif qualificatif اللي هو rouge، يعطينا صفة الدراجة هي حمراء. إذا هذا نسميوه un adjectif qualificatif. اوكي، دونك قادر يجي في لو جروب نومينال سوجي كما قادر يجي في لو جروب فيربال. تاني حاجة نقولكم بلي l'adjectif qualificatif هذا قادر يجي مباشرة مع الاسم وقادر يجي مع الفعل. عندنا هنا malade يعني صفة الطفل كيف هو مريض. هذا أيضا يسميوه un adjectif qualificatif. هذا اوكي، الفرق ما بيناتهم bien sûr. donc هنا il existe deux sortes d'adjectifs qualificatifs. كاين un adjectif qualificatif attribut وكاين l'adjectif qualificatif épithète. هذا تانا normalement parfois. ok donc l'adjectif épithète il se trouve مباشرة يعني juste à côté بعد le nom. هذا c'est un adjectif qualificatif مع le nom. هذا rouge مع le nom c'est un adjectif qualificatif épithète. voilà parce que ما كاينش بيناتهم un verbe. l'adjectif qualificatif attribut il est séparé du nom par هنا كاين plusieurs verbes اللي راح يسيباري l'adjectif qualificatif. هذايا الاتريبut هذا يسميوه attribut. voilà parce qu'il est séparé du nom par un verbe. le verbe هذا قادر يكون un auxiliaire être ou bien le verbe paraître ou bien sembler ou bien devenir ou bien rester ou bien aussi avoir l'air. هادو الكل مكتوبين في فيديو من فيديوهاتي تاع l'adjectif épithète et attribut. قاعدين تعاودوا ترجعوا تقراو بالديتاي. هنا فقط أعطيكم مراجعة عامة على la phrase وعلى الفيرب
Alors, la construction d'une phrase, comment parler ou bien comment construire une phrase correcte et simple. D'accord. Donc, là, on a deux qualités d'adjectifs, l'adjectif attribut et l'adjectif épithète. L'adjectif épithète يجي مباشرة مع الاسم سواء في الجروب nominal sujet ou bien في الجروب verbal. يجي un vélo rouge. عندنا هنا un vélo rouge. Donc هنا il n'est pas séparé par un verbe. هنا il est séparé par le nom par un verbe. اللي هو malade. Malade c'est un adjectif qualificatif. لكن attribut هذا يسميه un adjectif qualificatif épithète. هذا يسميه adjectif qualificatif épithète. يعني ملازم للاسم. داكوغ. هذا بصفة عامة فقط. هكذا نكون قد أنهينا cette petite révision. إذا بالنسبة للعربية والفرنسية إن شاء الله كملوا une autre révision à suivre في اللقاءات القادمة إن شاء الله. إذا نقول لكم وأترككم في رعاية الله وحفظه أولا وأقول لكم سلام.